الو. الو، صباح الخير. صباح الخير اخويا. لاباس عليك؟ يعيش. لاباس عليك. يعيش. حفار الابيار هيك ولا؟ اي انا هو. ربي يعاونك ان شاء الله. الله يهنيك، يرحم والديك. عندنا تو في شو اسمه هذيك الثانية مش نحفروا معناها 4 متر والعرض متر ونص. هذا ما تحب، ما كيفاش تحب، بال ولا بالنهار ولا كيفاش يا خويا؟ لا لا، تو يجيو كي توصل غاديكا. وين تجيني؟ وقتاش تجيني؟ انا قاعد نخدم، انا في البير تو. تو نبعث لك الجماعة باش تمشي معاهم، تو يوريو لك البقعة وين. باهي. ولا الاخر ما هو تو تلقى شو اسمه اللي انت ما تحفر الا ما يقولوا لك وين تحفر راهو. اي ما نحفر انا خويا كان نسلام، انا تجيني انت يا سي محمد. يا سي محمد تجيني انت يا سي محمد، قداش تحب بالمتر وتحب بالنهار؟ قداش هذوما باهي؟ 4 متر على متر ونص قداش؟ اسمع، عندك الباله بالكرا، الحبل بالكرا، الجراره بالكرا. ايوه صرف. هذا يا خويا تخلصني بيهم. لا لا باهي باهي باهي. اسمعني. مش تكلفني بزوز ملايين ولا شنو؟ اسمعني يا صاحبي، القرشه اللي مش تطلعها لك الصيل ب 100. اوه تو كيش تكلفها، مش تكلفها عندي. اخويا هكا كيفاش نخدم؟ اما خدمة نظيفة راهو. لا نعرف خدمة نظيفة، اما غالية شوية، كاسحه شوية عندي. ما لا والله لا. اسمعني خويا. تو في الثانية غاديكا. اي عندنا الجماعة غاديكا تو. ثانية بعيدة شي. لا ودي نمر 12 كيلومتر احنا. معايا ثلاثة من الناس. لا لا ماذا بينا وحدك يا سي. وحدي شبيه وحدي، انا نطلع ونحفر شبيه نهبط 400 بعد نطلع بالحبل ونفرق نرجع. تصير هذا وحدي هذا. باهي تعرف كيفاش؟ اي الجماعة غاديكا تو يقولوا لك كيفاش تو يعاونوك، اسمعني. اي وين مش يبخر هو؟ اي وين مش يعطي البخور ويبخر؟ عايد شوية عايد شوية. قلت لك وين مش يبخر البخور؟ شي يبخر اللي دخلش بيه عندي انا، سيدي بولبابه ولا سيدي منصور شي يبخر؟ يا ودي الراجل مش يبخر يقول لك حفر لنا. ثم صندوق يلوجوا عليه نتاع كنوز وكا شنو؟ شحال فيه احنا ما يهمناش. ايه مش يبخر، وقت اللي يبخر البخور إيه؟ ويذبح البرجني يقول لك هنا حفر وانت تحفر على روحك. إيه وكي نلقاو الصندوق يخبر عليه ولا؟ لا تخرج تمشي تروح عندي، تاخذ فلوسك وتمشي تروح على روحك. يا ودي يا خويا ما نخدمش، نخدم مالي يا خويا يرحم بيك. ما تخافش ما تخافش يا خويا، انا نخاف انا بصغيرات يا صاحبي. يا ودي شو باش يوقع لك انت باش الصندوق نتاع الواحد؟ يوقع لي صندوق اخويا فيه الذب ولا فيه اللويز يا خويا؟ ما نعرفش هذاك، لا انت ما مغمضين لك عينيك ما تشوفش انت بعد. لو نخدم ما نضرب ساقي بالبيوت، نضرب ساقي بالبلد، تو يصير هذا، اسمع ما يصير هذا. انت حفر وتخلص في فلوسك، ثم واحد ثم واحد غاديكا من افريقيا. من افريقيا ايه؟ هذايا توا هاو بحذايا، هو كان يحب يكلمك، انت تفهم في اللغة الافريقية، تفهم كان من النيجر، من النيجر ما نعرفش عليها. اسمعني هاو بحذايا لحظة برك، اسمعني. اي تو نترجم لك، هو يتكلم وانا تو نترجم لك ونقول لك. هاي هاو جا هاو جاك هاو جاك. اي شي عم هذا تو؟ قال لك احنا سعداء معناها تعرفنا على سيادتك، وقال لك هذه يرحم الوالد. قال لك هذه راهي امور سرية كبيرة ياسر. سرية يا صاحبي، كيفاش سرية؟ باش يذبحوا البرجني، باش يغدر يذبح البرجني ولا يذبح البقري، مش ماشي نعمل؟ كان ما نعطي بير ب 400 ونحفر خويا نمشي على روحي. لا ما عينيك مغمضه. عيني مغمضه كيفاش نضرب ساقي بالبيوش؟ طب هذا حديث هذا. لا مش يقولوا لا انت تو ما سر هو، ما هو سر، ما كيفاش سر هو؟ سر شنو سر يا خويا؟ بيني وبيني يا خويا ما نجمش يا خويا، انا خواف. ما تخافش يا ولدي. لا يا خويا خاف يا خويا. يا ولدي اسمعني افهمني كيفاش. انا فاهمك. تو هما يحبوا شكون الوجوه يعرفوهم باش ما يتعرفوش هما. باهي يحفروا بالليل ماشي. يا ولدي بالليل هو كيفاش هم بالليل مش يبخر على خاطر هو ويتمتم. يبخر بالليل ما يطلعش البخور. ما يتمتم هو يتمتم. شي يتمتم؟ يرحم بيك يرحم بيك، قعدت تخوف فيا راك انت تو. يا ودي ما ثم حتى مشكلة، تو يجيو يهزوك يغمضوا لك عينيك. يهزوني يجيو تدز عليا، يجيو يهزوك يجيو يهزوك يا خويا. انت علاش هكا؟ علاش؟ علاش تركبني في السكر؟ علاش يا صاحبي؟ علاش خليني نخدم؟ انا قاعد نخدم تو نحفر. علاش تضيع لي في وقتي يرحم يجيوك للبير، يجيوك للبير غدا. اي جاني تجيني البير، تعرف البير انت ولا عنده رادار؟ انا كيفاش يعرفوا البير وين نخدم انا؟ مو مش تقول لنا وين تو يهبطوا عليك غاديك direct هما يهزوك. باهي جاني. باهي اسمعني. هوكا السر ما تقول عليه لحد حد براس خويا. يا خويا ما نجمش انا، لا ودي ما نجمش. باهي تعرفش كيفاش؟ هاو تو نزيدوك في الواحد تولي تزيدني فاش؟ يزيدوك 2000، يزيدوك 2000. يا صاحبي نتفاهم انا وياك ويجي يعطيني فليساتي ونخدم لك. هاي تعرفش كيفاش؟ تعرفش كيفاش؟ تدخل شي 10%، هاتو نتفاهموا 10% يعطيوك برا. اي كيفاش 10% يدخل فاش يعطيني 10%؟ في الصندوق. انا نخدم خويا هذا وما نخدمهمش، هذه يا خويا انا ما نجمش، عندك 10% وعندي 20% يا خويا. راهو ذب، راهو لويز، راهو تولي mercanti. باش نولي mercanti باش؟ يا ولدي ما تخافش، طلع الصندوق. ما خافش، ما خافش، قال لي ما خافش، ما خافش. نطلعوك بعد ما تعطينا الصندوق نطلعوك احنا من البير. طلعني من مش بيدي لما اردمني. يا خويا برا على روحك يرحم بيك، مانيش خادم برا. انا نخدم لهم ما نخدمهمش. تو نتفاهموا معاك اللي من الخارج من افريقيا هذاك. يا خويا هو صعيب شوية. يا خويا يرحم بيك، انا خليني قاعد نخدم، نزلت لي 4 سوايع ولا 3 سوايع نكملهم ونطلع على روحي. تو قصيدي على خدمتي والله عيب عليك. يا ودي قبل ما تطلع من البير نخلصك. خلصني تهبط معايا من البير تخلصني. مو مش نهبطوا الفطور ولا؟ مو مش نصبحوا البرج احنا. يا خويا ايه برد مع البرجني. ايه باش عملوه هذاك باش مو مش يطيب فطورك. هي حاجة سر بيناتنا وانتم ما كشفتوها. مش تجيب البرجني ناس طالع مش تعملوا البخور، علاش طالع؟ ما خليها سر بيناتنا، علاش هكا علاش؟ يا خويا مانيش خادم باجي. احنا جايينك للبير.